بسم الله الرحمن الرحيم الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. قال الله تبارك وتعالى: وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. आज बरोज़ पीर 14 अगस्त यौम आज़ादी के हवाले से ये प्रोग्राम रखा गया है। बिला ताख़ीर हम अपने इस प्रोग्राम का, इस इजलास का आगाज़ करते हैं। तिलावत कुरान मजीद से शोबा हिफ़्ज़ के तालिब इल्म यासीन मुराद को मैं दावत देता हूँ कि वो यहाँ तशरीफ़ लाएँ, तिलावत कुरान मजीद सुनाएँ। यासीन मुराद। मिनश्शैतानिर्रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इज़ क़ालल्लाहु या ईसा इन्नी मुतवफ़्फ़ीका व राफ़ि'ुका इलैया व मुतahhiruka मिनल्लज़ीना कफ़रू व जा'iलुल्लज़ीना इत्तबa'ूका फ़ौक़ल्लज़ीना कफ़रू وجاعل اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون. فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين. ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم. إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون. الحق من ربك فلا تكن من الممترين. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. إن هذا لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم. فإن تولوا فإن الله عليم بالمفسدين. صدق الله العظيم.